بسم الله الرحمن الرحيم. شوف السيارة هذه الجديدة الكورولا 2021، ما شاء الله تبارك الله. هذه طبعا غير عادي. طبعا هذه GLI، طبعا هذه قزازة كهرباء، سعرها 33,50,000 روبية. هذا الجير العادي. طبعا الجير الاوتوماتيك 34,000، عفوا 34,50,000 روبية. هذه هي السيارة الكورولا. أنا هذه في منها ألوان، يقول عندهم الفضي والأبيض والأسود. طبعا هذه شركة تويوتا في جلشن معمار عندنا هنا في كراتشي. وهذه اليارس. اليارس هذه 31,50,000 روبية، الجير الاوتوماتيك، والجير العادي 30,50,000 روبية. طبعا هذه ما شاء الله تبارك الله، شوفوا قزاز عادي وجير اوتوماتيك. هذه كلها 2021. عندكم كمان هايلوكس. الهايلوكس هذه سعرها 80 لك. هذه شركة تويوتا. غير عادي، زاد كهرباء ما شاء الله تبارك الله. هذه الهايلوكس، عندكم هذه كورولا وهذه اليارس. شوف هذه السيارة كمان فورشنر، هذه 84 لك، في منها اللون أبيض واللون أسود، غير أوتوماتيك وزاز كهرباء. هذه شركة تويوتا. مقاعد جلد كمان ما شاء الله.